ما ولایت کلوب اینو بدخشان آمدن اینجا خواندن یکی از وزیرای بهترین بود. همه که نپرسید در حق رستم یوسفبک یگم سخنی بد نمیگوید. نهایت وطن دوست هستند. یک عالم خاکسارترین و مهنت دوست بودند. اون کس را یکی از بنیادگذاران کشور در سالهای 50 تا سالهای 80 نام بردن ممکن است. یوسفبکov اولین شخص است که در تاجیکستان باید با من موضوع رساله دکتری ما کرد و یک مونوگراف خیلی خوبی نوشت با نام اکونومیکا مزاولیا. اولین استادی با زبان تاجیکی لکسیه خوندن سر کردن رستمبک یوسفبک شد. رستمبک یوسفبکov علاقه از خردی شوق و هوس زیاد به علم داشت. سال 1945 باعث ترغیبگری کمیته حزبی آریبو دعوت کرد. اما Рустамбек همیشه پدرم رو دستگیری می-نمودند. Их дружба укрепляла два огромных региона Таджикистана. Он нам позволял шуметь, позволял его вещи трогать или его документы в его кабинете сидеть, его очки одевать. Одно из моих любимых воспоминаний о дедушке, это как он и мой дедушка Осими каждые выходные играли в шахматы. Мне всегда хотелось быть как он, важным и уважаемым человеком в своей сфере. خبرگیری بسیار می اومدن از وزارت معارف می اومدن همون پنسیا و خیلی را خودشون می اومدن. محمد سعید می اومد است خونه بعد عبدالجبار می اومد است. قیمتترین ثروت وطنمون این فرزندان با آر و ناموس ملت تاجیک خرم باقیف، امیربک قیابکov، رستمبک یوسفبکov. شده بودم این معلوم که خوب طوری یکی دانشمند بوری آورد. الهی برمت صبحهم قدسهم ربنا و رب الملائکتی و روح ادخل فی عبادی و ادخل فی جنت برحمتک یا رحم الرحیم.